ہمے وڑا ما کوئٹہ ءِ تفصیلات زرتاں، ہو نی ما رویں تربت ءِ تفصیلاتاں دیریں کہ آودا مردم چے کنگا، عید ءِ چے تیاری کتگے، مئے گوما ہمراہ داری کنگے ماجد سماج۔ جی ماجد، مارا تفصیلات ءَ چے بگو کہ کوئٹہ، تربت ءَ چے عید ءِ چے تیاری بوتا، مردماں مہلوک ءَ چے زرتا قربانی واسطہ، ایشی تیاری چی آں؟ جی، مزنیں عیدیں، مزنیں عید ءِ وشیانی روچ ءِ درگت ءَ مہلوک مزنیں کچے ءَ ما گندیں کہ دا بیپاری جاہ ءَ، تربت ءِ بیپاری جاہ ءَ ساڑیاں او تیاری کنگ ءَ انت۔ مزنیں کچے ءَ مہلوک ما گندگ ءَ ایں کہ موجود آں۔ بلے ایشی کہ مردمانی ہمے گوشگ ایں کہ چونکہ گران بہائی ایں، گران بہائی ءِ طوفان ءِ سبب ءَ چہ مہلوک پریشان و تکانسر انت۔ بلے مردمانی ہمے گپ ءِ گوشگ ایں چونکہ عید ایں، مزنیں عید ایں، مزنیں عید ءِ چونکہ مذہبی رسم ءِ، یک ذمہ داری ءِ، سنتیں ادا کنگی ایں۔ تو ہمے ردا سنت ابراہیمی ادا کنگ ءِ درگت ءَ مردمان ما گندیں کہ ادا تربت ءِ توکا کہ دو پس ءِ پڑیاں، یکے ماہیگ ءِ اڈہ، ادا گوشنت ماہیگ ءِ اڈہ ءِ جاگہ ءَ، و دگہ یکے آپ سرا جپتہ، دو بکر پڑیاں، دوئیں جاگہ پس ءِ پڑیاں جاگہ ءَ مزنیں کچے ءَ مردم موجود انت کہ سنت ابراہیمی ءِ درگت ءَ پس ءِ زورگ ءِ چارگ ءَ مردم چارگ ءَ، بازیں مردم پس زورگ ءَ انت، و بلے بازیں مردم پریشان آں، پس زرت نہ کنگ ءَ انت، پرچہ کہ ہما کہ قربانی بوت کنت، آ پس ءِ قیمت 30,000 ءَ چہ بگر تک دیما ہی آ دگہ ہما کہ پس کہ آ 20 ءَ چہ بگر تک 25 ءَ کہ رسگ ءَ ہاں، بلے آ قربانی ءِ قابل نیاں، پمیشکا مردم پریشان انت کہ ما سنت ادا کنگی، بلے ایشی کہ نوں آ چون بکننت۔ ہمے حوالہ چی کہ اے چی کہ پس والا کہ مردم کہ ہستاں، اے ہم چارگ ءَ انت و باز زورگ ءَ انت و باز واپس روگ ءَ انت۔ مہنگائی ءِ سبب ءَ چی۔ دومی نیمگ ءَ چی ما ادا گندیں عید ءِ تیاری درگت ءَ مارکیٹانی تہا کہ بازیں مردم کہ ہستاں وتی ٹیلر درزیانی کرا ادا وتی گداں کشگ ءَ ہاں و مارکیٹ ءِ دگہ جاگہاں سودا سلف ءِ حوالہ مردم دست گٹاں و سینڈل، بوٹ و چوٹ زورگ ءَ انت۔ و چونکہ مہنگائی ایں، مردماناں ما گندگ ءَ ایں کہ رش آ وڑیں کہ رش بوگیں آ وڑیں رش بھی نیستیں، بلے مردم بھی مزنیں کچ ءَ موجود اَنت، سامان چارگ ءَ انت، وتی گداں بھی کشگ ءَ انت۔ پیسریگیں ما درزیاناں ما جست کتا، پیسریگیں سال ءَ کہ عید ءِ وھد ءَ کہ مردماں گد زرتا، انوگیں ریشو چیں؟ آ گوشاں کہ اے انو چونکہ گران بہائی بازیں، مہنگائی ءِ سبب ءَ چہ پیسرا اگاں مردمانی دو جوڑہ، سے جوڑہ بوتگاں، گڑا آ کسی سے جوڑہ بوتگاں، آ ہمے رندی دو جوڑہ زرتا، آ کسی دو جوڑہ بوتگاں، گیشتر مردماں اے رندی صرف یک جوڑہ زرتا۔ تو ہمے حوالہ کہ اے دگہ چی کہ سینڈل ءِ بوٹانی چوٹ ءِ دکان کہ استاں، ادا بھی مردم گوشگاں کہ پیسرا کہ مردماں ماجد، مارا اے ہم بگوش کہ انتظامیہ نیما چے سیکیورٹی حوالہ چے انتظام کنگ بوتا، عید حوالہ چے انتظام کنگ بوتا؟ جی، اے ردا سیکورٹی حوالہ ضلعی انتظامیہ بھی گامگیج چست کنگا انت، پولیس و لیویز ءَ را الرٹ کتگ اے ردا، پرچہ کہ تربت ءَ انو دو روچ پیسر کہ ادا وتکش بمب اروش بوتگ ءَ، امن و ایمنی ءِ جاورحال نگیگ انت، ترس و بیم ءِ بھی ماحولے است انت۔ تو اے ردا پولیس و لیویز بھی الرٹ کنگ بوتگاں، سیکورٹی حوالہ پلان ترتیب دیگ بوگاں، باندا عید ءِ درگت ءَ چی و پدا چونکہ انو یک مونسون ءِ ہور ءِ بھی گمانے ہست انت، پمیشکا ادا ضلع انتظامیہ، ڈپٹی کمشنر ءَ اورنگزیب بادینی ءِ صدارت ءَ کہ دیوانے ہم بوتگ ءَ، اے حوالہ بھی گامگیج چست کنگا۔ جی۔ باز باز منتوار ماجد، تو مارا تربت ءِ اپڈیٹ داتاں کہ آودا مہلوک جتائیں جتائیں قربانی کنگ ءَ انت، بلے ہنچیں ہستاں کہ آہاں دسترس ءَ چہ ڈن آں کہ قربانی کت بکنیں۔